کربلا عرض کربلا عرض کربلا عرض کربلا سارا مبارک ہوئے اجازت ڈیوٹی شروع کرا اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ الذی خلق كل شيء فقدره تقديرا صلوات حبیبہ الذی کان نبیا آدم بین الماء والطین دبرہ تدبیرا صلوات وکیل فی أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا صلوات خدا سے مانگنے بنت اسد شیر جلی جاؤ خدا سے مانگنے بنت اسد شیر جلی جاؤ اسی گھر سے ہی ملنا ہے تیرا بیٹا علی جاؤ ذرا سی دیر میں ہو جائے گا یہ گھر بھی اللہ کا خدا کے گھر کو اپنا گھر بنانا ہے چلی جاؤ بہت بلند صلوات علی ولی کی تو آمد بڑی نرالی ہے خدا سے فاطمہ بنت اسد سوالی ہے خدا سے فاطمہ بنت اسد سوالی ہے کہاں رکھوں امامت کی یہ نعمت عظمیٰ خدا بھی بولا کہ میرا مکان خالی سبحان اللہ کتنی بلند میری جبیں آج ہو گئی رجب کا مہینہ ہے بسم اللہ چونکہ رسول کریم میں راجوی سے مہینہ چوئیے میرا دل چاہتا ہے حضور کریم دی خدمت جگنات رض کر رہا ہے اجازت کتنی بلند میری جبیں آج ہو گئی ہر چیز میری آج سے محتاج ہو گئی بوسا دیا نہ لینے مصطفیٰ کو جس گھڑی بولا یہ عرش میری تو معراج ہو گئی 26 اور 27 جبل مرجب دی درمیانی رات مکہ شہر محلہ بنو ہاشم جناب ام ہانی بنت ابو طالب علیہ السلام دا گھر بستر تے تشریف فرمانے کون سرکار رسول اکرم نبی المحترم صاحب لوح قلم خدائی دل اعظم فخر موجودات وجہ تخلیق کائنات کنٹرول کنندہ موت و حیات فلوس دا منبع شرافت دا کعبہ خاتون جنت دا عزت محبہ صدف عبداللہ دا گوہر ملکہ العرب دا عرب پتی شوہر بہتر و پرتر مغفی و ظاہر اول و آخر شافع میشر حبیب کبریہ شہنشاہ انبیاء یعنی سرکار مصطفیٰ صلوات پڑھو آل محمدی ذات تے حضور کریم بستر تے تشریف فرمانے جبریل امین آئے اللہ دے حبیب کو آرام فرماندیا ویکھیا
بارگاہ الہی سے عرض کی تھی میرے مالک تیرا حبیب تے آرام فرما رہے مونڈا ہلا کے جگاواں آواز توحید ہے جبریل میں اپنے حبیب نو بیدار کرنے تکلیف دے منڈا کوئی مقصد نہیں کچھ دیر سوچن دے بعد حضرت جبریل امین نے بارگاہ الہی عرض کی تھی میرے مالک اگر تیری ذات پسند فرماوے چاچو جان اگر تیری ذات پسند فرماوے تو ایک ترکیب میرے ذہن وچ ہے آواز توحید ہے جبریل اپنی ترکیب بیان کر حضرت جبریل علیہ السلام نے فرمایا میرے مالک میرا دل چاہتا ہے میں تیرے حبیب دیاں پیراں دیاں تلیاں دا بوسہ لینا اگر اس لطافت دی وجہ تو جا کے ٹھیک ہے وگرنہ انتظار کر آواز توحید ہے جبریل چونکہ تیرا طریقہ مقبول آزما لے جبریل آئے پیراں لے پاسے پھر اللہ جبریل آئے پیراں لے پاسے حضرت جبریل نے اپنی یاقوتی و ملکوتی لب قدسی لب اور لب جنہ لبا جو فرامین الہی نکل لیا حبیب کبریا دے پیراں دے تلیاں نال مس کیتے نے جدوں بوسہ لین دی وجہ تو لب متحرک ہوئے نا ہلکی جی خراش ہوئی حبیب کبریا دی اکھ کھلی پیراں لے پاسے دیز ماری جبریل نظر آیا فوراً پیر سمیٹے ہن بے احتیاطی نہیں کیوں عام ہستی دا نام جبریل نہیں بھئی یہ الہی دا نام جبریل جبریل کدوں آئے آقا ہونے ہونے حاضر ہویا کیویں آئے اللہ توفہ درود و سلام پہ بھیج دے تحائف قبول کیتے فرمایا جبریل کوئی اللہ دا پیغام بھی ہے جیڑا پیغام حضرت جبریل نے اللہ دا حضور کریم نو دی خدمت عرض کیتا ہے اجازت میں نعت سناواں ایک نعرہ سناواں امام علی علیہ السلام دا علی اللہ نعرہ حضرت جبریل فرمائے حبیب کبریا اللہ پیاد ہے محبوب تو آکے عرشاں تے بس اج دی رات گزاریا محبوب تو آکے عرشاں تے بس اج دی رات گزاریا جبریل امین نے آج سیائے تینوں سڑیائے ذات غفاریا جبریل حضور کریم دی خدمت عرض کیتی اے حبیب کبریا اللہ پیدا ہے بالکل پریشان نہیں ہونا سفر کیسا ہو سی سواری کیسی ہو سی بے آرام کتنا ہو سا کیوں تیرے ہی مزاج مطابق میں بھیجیے تو آرام چنا کوئی خلل آسی نہ کرسی کم رفتار آجا میں بسم اللہ کرام حکم پروردگار مل جائیں حضور کریم اس جگہ دیا ہے جتھے اللہ نے خصوصی تیارہ یعنی براق بھیجی ہے براق دیکھا کہ حضور کریم نے یہ یادہ کیتا میں جو پیران چپا پوش نہ لیں یعنی جو دلہا دیوان نہ لیں لیں ہنیا دیکھیا فرشتے رشتہ بابا ہلا گیا دن میرے مالک محبوب تیرا ہوئے نہ لیں لاندہ چنگا نہیں لگتا تو اپنے اللہ نے اپنے حبیب نہ براہ راست گفتگو کی ہے تیری نالین دے صدقے وچی میں عرش تے فرش بنائے نے تیری نالین دے صدقے وچی میں عرش تے فرش بنائے نے تیرے گھر تو عرش کوئی افضل نہیں نالین نہ قتل اتارے نعرہ حیدری سفر معراج شروع ہویا سدرۃ المنتہا تک جبریل نال رہے سدرۃ المنتہا تک جبریل نال رہے سدرۃ المنتہا تے جا کے حضرت جبریل نے فرمایا میرے اے حبیب کبریا اس تو کہ تسی جانو تہاڈا میزبان جانے اس تو کہ جاندا مینوں حکم نہیں تو حضور کریم نے بارگاہ الہی عرض کی میرے مالک جبریل کیوں نہیں آ سکتا تے میں کیویں آونا ہے جبریل کیوں نہیں آ سکتا تے میں کیویں آونا ہے ایک لفظ ہے حجاب اللہ حسنین کریمین دی والدہ ماجدہ ایک اسم پاک ہے حجاب اللہ یعنی اللہ دا پردہ اے لفظ ذہن وچ رکھنا ہے اس شعر دا متفا سی جبریل کیوں نہیں آ سکتا تے میں کیویں آونا تو آواز توحید کی آئیے اگے میری توحید دا پردہ ہے جبریل نہیں اگے
भावे हर हद तू लंघ पारिया हजूर करीम काबा को सहने अदना की मदद से है जी मैम हजूर करीम काबा को सहने अदना दी मदद से ने काबा दे ने फासले नु को सहन दो कमाना दे जोड़ दे दरमियान अल्लाह फासला ओ अदना बल्कि इस तो भी कम जियो भाई जियो हजूर पर्दे दे सामने गए पर्दे चो हाथ निकलिया मुसाफा कीता हाथ वापस पर्दे दे सामने गए मुसाफर पर्दे चो हाथ निकलिया मुसाफर कीता हाथ वापस जदों हाथ पर्दे दे वापस गए तो हजूर करीम ने पर्दे को मुखातब होकर की फरमाया है इस मुंदरी नू मैं जान गया इस हाथ नू भी पहचान गया मेरे मालिक जे तू खुद बैठा है जरा हुण पर्दे चों बाहर आ आगे आए विच काबे दे चन इमरान दा आगे आए हज़रत जिब्रील अलैहिस्सलाम ने फखर लिबास पाए सर ते ताज रखे फरिश्ते चक्कर लानी शुरू कीते ने फरिश्ते नु आदे जल्दी करो तैयारी करो मुबारक देन जाने फरिश्ते आदे ने किथे मुबारक देन जाने हज़रत जिब्रील अलैहिस्सलाम ने फरमाया मक्के आदे क्या होया जिब्रील आज तुम फरिश्ते जा रहे मुबारक देन क्या वजह तो हज़रत जिब्रील अलैहिस्सलाम इन्हां दे मुखातब हो के आदे ने आगे आए विच काबे दे चन इमरान दा आगे आए विच काबे दे चन इमरान दा आगे आए अल्लाह दे घर वीर नबी दा अल्लाह दे घर वीर नबी दा रहमत बन के छा गया है आगे नाराए हैदरी हजरत अमीर कायनात दे लक़बात तुसीं सारे सुने ने इस शेर दी आखिरी सतर ते गौर करना है अखियां इंदियां हिनैनुल्ला गोशे अली दे हिनोज़नुल्ला रंग इंदा छबगतुल्ला चेहरा अली दा ए वजहुल्ला देखे ईसाइयां दे मलंग दा